Donc, voilà. Donc, la première question. Donc, c'est f de x égale à x au carré plus 4x plus 2. Donc, en calculant alpha, ou bêta. Donc, alpha, c'est bêta sur 2a. Alpha, c'est b sur 2a. Ou bêta, c'est f de alpha. Donc, on a trouvé alpha égale à moins 2 et bêta égale à moins 2. Donc, concernant le tableau de variation, donc, on a en général une fonction polynomiale de second degré, ax au carré plus bx plus c. Donc, le tableau de variation, il est lié à le signe de le nombre. Donc, il a qu'un a positif, donc on a la fonction décroissante croissante. Et si a est négatif, donc la fonction elle est croissante décroissante. Donc, puisque a égale à 1, donc elle est positive, alors la fonction va être décroissante croissante, ou bien sûr alpha ou bêta, c'est moins 2. Donc, là, la nature de CF, en général, f de x égale à ax, c'est la forme canonique de la fonction f. Donc, ax moins alpha au carré plus bêta. Donc, alpha ou bêta, c'est moins 2, moins 2. Donc, finalement, l'équation s'écrit sous forme de y égale à x au carré. Donc, c'est une équation d'hyperparabole. Donc, CF est une parabole. Donc, CF est une parabole de sommet S moins 2, moins 2. Et d'axe de symétrie, la droite d'équation x égale à moins 2. Voilà, غادي نشوفوا la deuxième question. La deuxième question, calculer. Donc, ils ont demandé de calculer f. Voilà, f de moins 2. Bien sûr, f de moins 2, on a trouvé, il y a moins 2. Il y a f de alpha. F de 0, tout simplement, quand on a le nombre, c'est égal à 2, x égale à 0. Ou f de 1, c'est 1 au carré, plus 4 fois 1, plus 2. Donc, 2 plus 4, c'est 6, plus 1, c'est 7. Donc, voilà. Donc, la question suivante. Donc, la deuxième question, déterminer x1 et x2, les abscisses des points d'intersection de CF avec OX. Donc, on a en général pour déterminer l'intersection, donc l'intersection avec l'axe des ordonnées, l'axe des abscisses, ou une droite quelconque. Donc, il y a ديال les intersections des كاينين, ou bien كاينين en général قلنا كاين la droite d'équation soit l'axe OX ou bien l'axe OY ou bien la droite d'équation y égale à x plus b. Donc, il est avec l'axe, donc l'intersection avec l'axe des abscisses. Alors, des petits bois. Donc, on va faire مراجعة. Donc, l'intersection, donc CF, il y a l'intersection CF inter OX. C'est-à-dire l'intersection entre CF et l'axe des abscisses. شنو كندير؟ شنو هي القاعدة؟ كيفاش pour déterminer l'intersection. Donc l'intersection شنو كندير؟ إلا قالوا لك déterminer l'intersection entre CF et l'axe des abscisses. Donc هنا on va résoudre. شنو كنديروا؟ on va résoudre l'équation f de x égale à 0. يعني غنحل المعادله f de x يساوي 0. هادو هما الانترسيكسيون ديال ديال avec l'axe des abscisses. يعني غنحل المعادله f de x égale à 0. و les points d'intersection كيفاش كنكتبوهم؟ donc il s'écrit sous forme de a. هنا مثلا الا كانت x1 وهنا bien sûr l'ordonnée كيكون هو 0. مثلا الا كانوا plusieurs points كنديروا x2 0. الا ما كانش كنديروا l'ensemble vide. الا ما كانش الانترسيكسيون يعني ما كاينش تقاطع. دونك هذه الانترسيكسيون مع لاكس ديال اش؟ مع لاكس دي زابسيس. ثاني حاجه سي اف انتر او اي يعني l'intersection avec l'axe des ordonnées. Donc l'intersection
l'intersection avec مهم هاد المراجعة هادي حتى هادشي غادي تحتاجو l'intersection avec l'axe bien sûr l'intersection de CF avec l'axe des ordonnées مع محور الأراتشي. دونك التقاطع شنو كنديرو؟ دونك هنايا on va calculer donc ما كنحلوش معادلة سولمون كتكون un seul point on va calculer f de 0 يعني كنمشي نحسب f ديال 0 tout simplement كتعطينا واحد لا فالور هنا مثلا كنسميوها فالور اللي هي كتسمى مثلا y 0 ولا شي حاجة y 0 دونك البوان دانترسيكسيون ديال CF مع او y دونك تبعوا مزيان الا قالوا لك لانترسيكسيون مع لاكس دي زابسيس كنا غنحلوا معادله وكنلقاو الحلول وإلا قال لك مع لاكس دي زوردوني دونك نكالكيلو ليماج ديال 0 دونك هنايا البوان دانترسيكسيون مثلا نسميوها سي 0 y 0 هذه البوان دانترسيكسيون ولا قالوا لينا اون جينيرال مع اون دغوات كيلكونك اون دغوات كيلكونك دونك هنايا l'intersection de CF avec واحد لا droite delta quelconque مثلا delta l'équation ديالو هي y égale à x plus b ولا y égale ماشي شغلنا l'équation المهم une droite quelconque اشنو كنديرو on va résoudre l'équation f de x égale à y يعني اللي هي ax plus b ولا égale à b كنحلوا هاد المعادله هادي وملي كنحلوا هاد المعادله هادي لي سوليسيون اللي كنلقاو دونك سي اف انتر دلتا ايغال مثلا الا كانوا لي بوان هنا كتكون ا غتكون اكس 1 ولكن ما غتكون زيرو ولا شي حاجه اخرى غتكون ايغريك 1 يعني هاد لا فالور اللي غنلقاو في اكس 1 غادي نرجعوا نعوضوها في ليكواسيون ديال لا دغوت وكذلك مثلا الا كانوا عندنا بليزيور بوان دونك اكس 2 كنعوضوها في ايغريك باش بوغ تروفي ايغريك 2 دونك هادو هما ثلاثه الحالات ديال لي زانترسيكسيون اللي كاينين عقلوا عليهم الا قال لك لاكس دي زابسيس كنحلوا المعادله f de x égale à 0 الا قالوا لي l'axe des ordonnées on va calculer l'image de 0 ou par exemple الا قالوا لنا l'intersection avec une droite quelconque donc on va résoudre l'équation f de x égale à 0 ou bien sûr les points ça va représenter sous forme de ax1 y1 bx2 y2 donc l'intersection avec une voilà donc d'abord غادي ندوزو السؤال ديالنا اللي طالبين منا نرجعوا للسؤال ديالنا دونك السؤال ديالنا شنو طلبوا مني l'intersection de CF avec OX وقالوا لي واحد الملاحظه مهمه x1 صغر من x2 يعني الا خرجوا لنا دونك غيخرجوا لي دو سوليسيون ديال المعادله دونك هنا اش قلنا l'intersection de CF entre CF et l'axe des abscisses on va résoudre l'équation شنو غنديروا قلنا نحلوا المعادله ياك متفقين هادشي اللي هضرنا عليه on va résoudre l'équation f de x égale à 0 donc f de x égale à 0 شنو هي donc f de x c'est x au carré plus 4x plus 2 égale à 0 donc هذه c'est une équation de second degré يعني خصني نمشي نحسب دلتا donc a égale à 1 b égale à 4 ou c égale à 2 donc هنا pour delta donc delta égale à b au carré moins 4 à c donc b c'est 4 au carré moins 4 fois 1 fois 2 donc 16 moins 8 donc ça me donne 8 donc elle est positive donc l'équation admet deux solutions distinctes donc l'équation admet deux solutions x1 et x2 donc x1 et x2 donc شكون اللي قالوا لي غنسميوه x1 وشكون اللي غنسميوه x2 donc x donc هنا x1 غيكون هو النيجاتيف donc غيكون عندنا موان b moins racine de delta sur 2a x2 يكون هو moins b plus racine de delta sur 2a المهم هما قالوا لنا à condition x1 خصو يكون صغر من x2 حنا غنحسبوهم سي جامي الا غلطتي ولا شي حاجه في الاخر كترجع وتبدل لينا هاد لي زانديس ديال هاد لي دو سوليسيون دونك موان بي هي موان 4
moins racine de 8 sur 2 fois 1. يعني إلا حسبتوها غتعطيكم ناقص 4 على 2 هي ناقص 2 وناقص جذر 8 هي شحال؟ هي ناقص 2 جذر 2 على 2 هي ناقص جذر 2. هادشي هذا تحسب هذا باش بلا ما نضيعو الوقت. دونك غادي ناخدوه هنا عندنا ناقص 7 زائد جذر 8 على 2 في 1 حتى هي لا ميم شوز غتخرج ليا سولمون غيكون لا ديفيرونس فاش في البليس. دونك هادي سي تقريبا سي موان 3,4 وهادي x2 à peu près c'est moins 2 plus 1,4 c'est presque c'est moins 0,6. C'est bon. Donc هادو هما لي دو نون. دونك سي اف شنو غادي نكتبو هنايا كيف ما كتبنا قبيله سي اف انتر او اكس شنو غادي نسميوهم؟ نسميوهم ا شحال اكس 1 هي ناقص 3.4 تقريبا 0 و اكس 2 ب هي moins 0,6 0. Voilà, هادو هما لي بوين دانترسيكسيون ديال سي اف افيك لاكس des abscisses. Donc من بعد شنو قالوا لي construire CF dans un repère orthonormé OIJ. Bien sûr عندي لي بوين دانترسيكسيون يعني عطاوني كلشي عندي الراس ديال هاد البارابول عندنا كلشي dans un repère OIJ. C'est bon. دابا غادي نمشيو ناخدو une nouvelle page حيت مازال غادي نخدمو داكشي غيكون عندنا. دونك غادي نشوفو l'exercice اللي غادي ناخدو. فوالا دونك دابا عطاوني قال construire CF dans un repère orthonormé ومن بعد قال لك construire هذوك لي كور de chacune des fonctions suivantes avec CF dans figure isolée dans le repère orthonormé OIJ. C'est bon. إذا غنحاولوا نرسموا هذوك لي فونكسيون غادي نشوفوا كل وحده نرسموها بطبيعة الحال مع اف دو اكس. دونك غنحاولوا نديروا باسكو عندنا بليزيور هنايا بليزيور فونكسيون داكشي علاش قلت لكم نتعلموا نديروا هذوك الجيوجيبرا باش هكا نقدروا ناخذوا هاد لي فونكسيون كاملين ونرسموهم في نفس لاكور. C'est bon, donc نشوفوا voilà نشوفوا
فوالا غادي نشوفو دابا فوالا طلبوا منا construire CF. Donc غادي نشوفو CF. Donc dans un repère orthonormé. Donc il y a l'image de 1, 6, 7. Donc voilà qui est. Voilà, repère orthonormé. Donc il y a O, I, O, I, J. Donc voilà, je vais dire donc l'image f de 1, f de moins 2, c'est moins 2. Voilà, donc S, sommé. Donc il y a moins 0,6, donc il y a A, et deux points d'intersection. Donc il y a premier point, il y a moins 3, donc il y a point B. Et quoi d'autre? L'image de 0. Voilà, l'image de 0, c'est 2. On a l'image de moins 2, c'est moins 2. Ou l'image de l'image de 1, il y a 7. Donc, il y a le point. Donc, quel axe de symétrie, bien sûr. Donc, c'est F récon parabole. On va dire les points de l'un, simplement.
فوالا سي اف. وهنا غيكون عندنا لا سيميتري. فوالا لاكس دو سيميتري يكون هو لا دروات هادي كوم اكس دو سيميتري. فوالا هاد الديستونس اللي غتكون عندنا هنا خصها تكون هي نفسها تقريبا شحال قلنا هنايا موان دو. فوالا ديال البوان اللي غتكون عندنا. فوالا سي سي اف غيكون عندنا. Donc c'est CF. Donc voilà, derrière la forme représentative de la fonction f. Donc d'abord غادي نشوفوا في l'autre question شنو قال لك. غادي نحاولوا نرسموا هاد لا فونكسيون u سي u tel que u de x شنو كتساوي. قلنا عطاونا u de x égal à f de x plus 2. شنو كنقصدوا ب f de x plus 2؟ يلا الاخوان حاولوا تجاوبوا معنا. يعني f de x plus 2 شنو غادي نديرو؟ بحال شنو غادي نديرو غير جوست الترانسلاسيون هادشي. دونك بيان سور غيكون عندنا الفا غيبقى هو مي بعدا غادي فوالا ترانسلاسيون دي زيماج. تري بيان. دونك هادوك لي زيماج غادي نحاولوا نديرو الترانسلاسيون ديالهم شحال. دونك لو فيكتور ديال الترانسلاسيون اللي غيكون عندنا. دونك لو فيكتور ديال الترانسلاسيون شنو غيكون؟ فوالا تري بيان. غنمشيو بجوج. دونك l'image de moins 2 دونك غنزيدو بلس 2. يعني كل بوان كانت خرجات ليا بحال مثلا انا غنفسر لكم. دابا الا عندنا اف دو زيرو مثلا هانت فوالا تبع معايا مزيان. دابا حنا غنمشيو باف دو زيرو. شحال عطاتنا اف دو زيرو؟ قلنا هي 2 مزيان. دابا انا باغي يو دو زيرو. يو دو زيرو شحال كتساوي؟ هي اف ديال زيرو بلس 2 يعني غتولي جوج زائد جوج هي شحال؟ هي 4. يعني هنايا ليماج اللي هي كانت هنايا شحال قلنا هي 2 هي هذه اف دو زيرو. ما تبقاش اي دو زيرو هي 2 تولي هي 4. يعني هذوك لي زيماج غادي نديرو ليهم ترانسلاسيون باش بدو. يعني هاد البوان هادي غتطلع باش واحد جوج ديال النقيطات هاهما غادي نديروها هنا. دونك غتولي هنا. زيد هاد البوان هادي حتى هي بشحال غادي تطلع؟ غتطلع بجوج. دونك كيبقى نفس لابسيس ولكن لوردوني هو اللي كنديرو ليه ترانسلاسيون. هاد البوان حتى هي بشحال غادي تطلع بجوج درجات جوج. كذلك هاد البوان ا هاد البوان اوميغا هادي اس الفا هنايا غتطلع حتى هي بجوج غتولي هنا. دونك لو سومي غيولي هنا. هاد البوان ا و بي دونك حتى هما غادي نطلعو بشحال؟ بجوج. غادي تولي هنا. وهادي حتى هي بوان بي غتولي هنا. دونك تو سامبلومون هادشي اللي غادي يكون عندنا. حنا غنديرو ترانسلاسيون باش بدو. يعني هادي هي سي دو اي.
C'est bon? يعني chaque point قلنا l'image ديالها. دونك بالنسبة للفي دابا ياك شفتوا معايا هادي، دونك دابا في شنو كتساوي؟ في شنو عطاونا في دو اكس؟ يلا راه كيما درنا الاو غادي ناخذو في. دونك شنو غادي تعطينا في دو اكس ايكال فوالا في دو اكس ايكال à moins f de x moins 3. Donc la fonction cf, donc on a multiplié fois moins, donc ma réponse le parabole la concavité dirigée vers le haut. Je n'aurai dirigée vers le haut. Cette l'image j'ai le moins 2, je vais moins plus 2, donc moins 3. Voilà, donc quand tu converses, je vais concave. علاش حيت في moins. Donc اللي بغا مثلا ما بانش ليك كاع، سيبوزون انت ما بانش ليك، شنو غادي دير؟ تو سامبلومون غتاخد غير هادوك النقاط، ها هو الطابلو اللي عندي. انت دابا مثلا واحد ما عارفش، ما كاين باس، شنو غيدير؟ غيمشي ياخد هادوك لي بوين اللي خدينا حنا اللي رسمنا، ياك لي بوين اللي كاينين ديال لا فونكسيون اف. فوالا كاينه اكس وغنزيدو واحد لاكاز نقدروا ناخدوها. دونك لي بوين اللي خدينا كاينين جو بونس شي 3 ولا 4 بوين. دونك خدينا هنايا اكس، هنا اف دو اكس. دونك كاينه البوين 0 هي 1 هي 2، وكاين البوين موان 2 موان 2، وكاين البوين لقينا البوين 1 هي 7. تري بيان. بيان سور عاد كاينه اكس 1 و اكس 2. دونك هادوك سي 0 0. دونك هادوك بيان سور غادي تكون عندنا سولمون غير موان 3، غادي ننزلو بموان 3 تو سامبلومون هادوك لي بوين، يعني اكس 1 و اكس 2 في لي سوليسيون اللي عندنا. دابا هنا غادي ناخدو اي دو اكس في دو اكس. دونك الا عوضنا بزيرو غتعطينا موان 2 موان 3، دونك سي موان 5. هنا الا خدينا موان 2 تعطينا موان 2 بلس 2 موان 3 سي موان 2 سي بلس 2 موان 3 سي موان 1. الا خدينا 1 دونك ليماج دو 1 سي موان 7 مع موان، دونك سي موان 7 موان 3 سي موان 10. وغادي تاخدو هاد لي بوين هادو تو سامبلومون، ياك غتاخدو هاد لاكاز اللي كاينه هنا مع في دو اكس. هادي اللي ما عرفش كاع مثلا وما كانش كيعرف وما عرفش كيفاش يدير لينا الترانسلاسيون. دونك هكا كيفاش غادي نحدو هادوك لي كوردون مزيان. دونك غادي ناخدو هنا الريبريزونطاسيون ديال هاد لي بوين. دونك كاينه موان 2 موان 1. فوالا هاهي كاينه موان 2، هاهي ناخدو موان 2 معايا مزيان. كاينه موان 2 فوالا كاينه البوين دونك سي موان 2 موان 1.
Voilà. Et quoi d'autre? Gain 0, moins 5. Voilà, on est le tchat. Donc, moins 2, moins 3, moins 4, moins 5. Moins 5, voilà, on dit le point. Donc, on dit moins 2, on a moins 3, moins 4, moins 5. Voilà, donc on dit le point. L'autre point, donc, il y a, non, il y a 1. Voilà, c'est 1, donc il y a 1. Voilà. Donc, on dit 1. L'image de. Non, هذه 0 ياك 0 c'est moins 5 هي هذيك اللي كنا واخدين صح. Donc 0 c'est moins 5. L'image de 1 c'est moins 10. شوف معنا مزيان هنايا عندنا moins 5. Donc هنايا moins 5 moins 6 moins 7 moins 8 moins 9 moins 10. Voilà. هذه هي البوان. كاين un autre point donc كاين 0 خدينا هادو donc كاين A و B. Donc A و B. Donc voilà A و B تكون عندنا ترانسلاسيون يعني غادي نهبطو باش moins 3. مزيان حيت f ديال x1 و f ديال x2 سي 0 0 دونك سي moins 3. دونك هنا غادي نحاولو ندوزو ب a حتى ل moins 3 وهنايا b حتى ل moins 3. فوالا دونك هادو هما لي بوين لي كاينين. دونك كاينه لي بوين troisième point. فوالا وهادي هي دونك هادي هي لا كورب ديال لا فونكسيون في. اللي ما عرفش غياخد غير هذاك الطابلو غيبدا يعوض يدير التعويض ماشي مشكل. سي بون. دونك هذا هو سي في لا كورب ديال في. سي بون. تري بيان. دابا غادي ناخدو لا فونكسيون اي تيل كو. نو هادي ماشي لا فونكسيون اي سي لا فونكسيون دبليو جو بونس وهادي لا فونكسيون في. هنايا سي دو كوريجي هادشي هذا. دونك هنا لا فونكسيون دبليو تيل كو دبليو ايكال لا فالور ابسولي ديال اف دو اكس موان 1. فوالا لا فالور ابسولي سيتادير خصنا نشوفو لي زانترفال. دونك هنايا خصني نشوف لو سين ديالها ديال لا فونكسيون اف باش نقدر نقول امتى غيكون السي اف و السي دبليو كونفوندي وامتى غيكونوا comment on dit ça, donc غيكونوا inversé. Donc il كانت f égale g w égale f donc غيكونوا ماشي كونفوندي ولكن غتكون عندي ترانسلاسيون بموان 1. دونك بحال غيكون عندي تقريبا دابا غنديرو طابلو تسي تو سامبلو. نشوفوا دابا لا فونكسيون اف. لا فونكسيون اف لاحظوا من موان انفيني حتى ل a حتى ل b و a بلس لانفيني بوزيتيف. يعني في هاد لي زانترفال شنو غادي نديرو؟ غنديرو ترانسلاسيون سولمون باش بموان 1 ماشي مشكل. مي في الانترفال من a ل b دونك الي نيجاتيف دونك يولي لانفيرس يولي بحال مقلوب يولي كونكاف بليس هذيك الموان 1. غادي ناخدو الطابلو تسين بشويه عليكم. دونك حنا غادي نشوفو دونك هاد ليكزارسيس هذا بيان سيغ راه نيفو شويه طالع. دونك هنايا ولكن سي بيان نخدمو شي حاجه بحال هكا دونك مزيان. دونك f de x donc le signe donc شنو قلنا pour tout x appartient à l'intervalle moins l'infini. لاحظ معايا من moins l'infini حتى ل x2 و x2 x1 plus l'infini. CF هو هذا اللي هو اون روج ياك مالو CF est au-dessus de l'axe des abscisses pour tout x appartient à l'intervalle moins l'infini x1 x2 union
x1 plus l'infini, on a CF est au-dessus de l'axe, يعني فوق المستقيم الأفاصيل، au-dessus de l'axe des abscisses. Donc, F, comment elle est? F, elle est positive. Ou pour tout x appartient à l'intervalle x2, x1, on a CF est au-dessous de l'axe OX, et voilà l'axe des abscisses. Donc CF, ou bien donc F, elle est négative. Donc حنا شنو غتولي عندنا دابا؟ غناخدو الطابلو تسين باش هكا نعرفو راسنا شنو غيكون عندنا. فوالا غيكون عندنا طابلو نسميوه طابلو تسين ديال لا فونكسيون. هنا اكس، هنايا لا فالور ابسولي ديال اف دو اكس، نشوفها شنو غتعطينا. وهنا بيان سور غتكون عندي دبليو اكس كي هو فونكسيون ديال لا فالور ابسولي. دونك l'intervalle moins l'infini x2 x1 plus l'infini. Donc x2 x1 donc هادو la fonction هادو ce sont des solutions de la fonction f, mais ne sont pas de solutions de la d. Donc on va mettre seulement les barres بلا هاد les zéros هادو. Donc d'abord moins l'infini x2, donc on a le signe comment il est positif, donc la valeur absolue égale à f de x. Donc on est égal à f de x. On a égal à moins f de x. Donc avec la fonction v égale w égale à donc w, on a w de x égale à la valeur absolue de f de x moins 1. Donc هنا شنو غتولي هي f de x moins 1 وهنا هي f de x moins 1 tout simplement. يعني بحال غادي ناخذوا غير الترانسلاسيون باش بلي زيماج وغادي ناخذوا moins 1، ما غنزيدوش، غادي نقصوا منهم moins 1، يعني بحال غنهبطوا لتحت بدرجه واحده. وهنا لا، هنا غتولي عندي moins f de x حيت هنا لي نيجاتيف moins 1. سي بون. دونك هادشي اللي غيكون عندنا بيان سور. غادي نحاولوا شي كاع اللي كتبناه وحتى هاد لاكورب هادي غادي ناخذوها. فوالا مخديناش كلشي معليش.
المهم غادي نحاولوا نشوفوا هاد لاكور هادي. دونك اف دو اكس غادي ناخذو من الانترفال من موال انفيني ل اكس 2 فوالا. qu'est-ce qu'on a. دونك كاين اف دو اكس موان زان. دونك بحال غادي ناخذو لي زيماج اللي عندنا ديال هاد لا فونكسيون غادي ننزلو باش موان زان. غادي ناخذو مي سولمون غير في الانترفال اللي هو دونك هاد لي بوين هادو غنزلو بهم درجة واحدة. دونك هنا غتكون عندي هادي هي البوين فوالا 1. هادي البوين بي وهادي هي البوين 1. دونك غادي ننزلو باش موان زان في هادي دوز انترفال، ولكن غتبقى هي نفسها. دونك حتى هاد البوين هادي غادي ننزلو باش فوالا غادي ناخدوها هنا مي غادي ننزلو فوالا. غتبقى هذا هاد البوين هادي حتى هي غادي ننزلو بدرجة. هادي حتى هي غادي تنزل. دونك ليماج دو 1 فوالا سيل. دونك غادي تكون عندنا جو بونس هنا من لا ميم شوز هنا. دونك ليماج سي بون. دونك هادي بالنسبة لي دوز انترفال لي بوزيتيف. مي كونسيرنون لوطخ انترفال دونك غتكون لي عندنا موان اف دو اكس فوالا. حتى هي غناخدو طابلو كوم سا. ناخدو موان اف دو اكس. دونك كاينين هادوك لي بوين. كاينه اكس هنا كاين دبليو اكس. دونك كاين موان اف دو اكس. دونك دبليو اكس ايكال موان اف دو اكس موان 1. دونك بوغ 0 f de x égale à 2. Donc moins 2. On a bien sûr un. Donc on va dire on a seulement les deux valeurs. Donc les عندنا غتكون عندنا moins 2 bien sûr. Donc هنا غتكون عندي w0 c'est moins 2 moins 1 c'est moins 3. Ou moins 2 moins c'est 2. 2 moins 1 c'est 1. Voilà, c'est 1. Voilà, je connais dans la fonction. Donc moins de 1. On a bien sûr ce qu'on a de 0, 2. Non, 0 moins 3. Donc 0 moins 3. Donc 0 bien sûr حتى هو ما غاديش ناخدو en considération. علاش؟ حيت ما داخلش معنا في هذاك الانترفال، ما نحسبوش بهادي، غناخدو سولمون غير هاد البوان هادي. دونك غتكون عندنا بحال هكا، بحال غيولي عندنا كونكاف. دونك هادي هي سي دبليو. حيت هاد لي بوان هادو اللي قلنا هاد 0 ولا 1 دونك كينتميو وما كينتميوش لهاد الانترفال اكس 2 اكس 1. دونك غناخدو سولمون غير بوان وحده اللي هي هادي غتكون عندنا هي. دونك فوالا هادو هما لي كور ديال لا فونكسيون ديالنا. دونك كاينين 4 كور. Donc maintenant qu'il a la fonction g, soit j'ai la fonction définie par g de x égale à f de la valeur absolue de x plus 2, montrer que la fonction g est paire. Et après,
montrer que pour tout x supérieur à 0, g de x égale à i de x. Voilà, x positif, donc il y a g de x égale à f de x. Donc, puisque x positif, donc la valeur absolue de x égale à x, donc g de x égale f de x plus 2, ou f de x plus 2, on a déjà l'expression de là, il y a i de x. Donc, on a fait le cas de يكون c'est f, c'est les g, ou c'est u. Ouais. Ou lorsque x récolte négatif, ou bien puisque la fonction g est une fonction liée à paire, donc c'est f, il est symétrique par rapport à l'axe des ordonnées. C'est bon, donc on va نحاولوا نجاوبوا على الأسئلة. C'est bon, شفتوا هادشي هذا اللي درنا. دونك نحاولوا نكملوا l'exercice. Donc la fonction g, qu'on a déjà, donc g de x égale à la valeur absolue de la fonction f. Donc g de x, c'est f de la valeur absolue de x plus 2. Donc on a g de x, donc on a f de x est une fonction polynomiale, donc d de g égale à r. Donc pour tout x, donc regardez la question, pour tout x appartient à r, on a moins x appartient à r, ou bien d de g, car d de f est symétrique par rapport à 0. C'est bon? Donc d'abord, on va faire g de moins x. G de moins x égale f de la valeur absolue de moins x. Plus 2. Donc la valeur absolue de moins x est, donc dans la valeur absolue de moins x égale à la valeur absolue de x. Donc on va f de la valeur absolue de x. Plus 2. Il y a g de x. Donc g de moins x égale à g de x. Donc g est une fonction paire. Voilà. Donc on a démontré que g est une fonction paire. Donc d'abord, je vais vous montrer que pour tout x supérieur à 0, on a g de x égale à i de x. Voilà. Donc il y a pour x supérieur à 0, on a la valeur absolue de x égale à x. Donc f de la valeur absolue de x égale f de x. D'où g de x égale f de x
plus 2, qui est égal à I de x. Donc, J de x égale à I de x, quel que soit x supérieur à 0. On a G égale à I. Construire la courbe G, c'est le G avec la courbe CI dans une figure isolée, dans le repère orthonormal. يعني غنشوفوا هاد السي او اللي عقلتو عليها ياك ديال لا كونفيغوراسيون اللي خدينا. دونك قلنا عندنا هادي هاد لا كونفيغوراسيون اللي هي في لو سيال هذا. دونك حنا جمعنا كلشي بطبيعة الحال قبيله في كورب وحده. دونك دابا غادي نحاولو ناخدو السي او فوالا. هاد لاكور هادي غناخدوها بوحدها. فوالا. دونك هادي هي لاكور اللي غادي ناخدو ديال السي او. دونك شنو قلنا؟ سي جي دو اكس ايكال اي دو اكس pour tout x appartient à 0 plus l'infini.
دونك هاد لا كورب هادي هي سي سي. دونك اشنو قلنا بوغ توت اكس supérieur à 0 شنو لقينا؟ on a gx égale à i de x. Donc CG, CG et CU maintenant sont confondus. يعني منطابقين على ايش؟ من الزيرو لبليس لانفيني. فين هو الزيرو؟ دونك هو هذا الزيرو. دونك من زيرو لبليس لانفيني سي اف و سي جي هما غادي ناخذ مثلا نمشي لهم اخر. ها هو ناخذ لي. دونك هذا اللي غنعاودو عليه دابا هنا هو السي جي. دونك سي جي سي اي كومون il est مزيان. دونك سي اف و سي جي راهم منطابقين. و بويسكو لا فونكسيون اف كيفاش دايره؟ لا فونكسيون اف اي la fonction g. Donc, puisque g est une fonction hyper, alors c'est les g est symétrique par rapport à l'axe OY. يعني غيكون symétrique بالنسبة لاكس او y. يعني التماثل كي غيكون دونك هذا الشكل اللي عندنا هنا هو نفسه غيكون عندنا في البارتي بوزيتيف. يعني غيكون سيمتريك. دونك عندنا هاد البوان هادي اللي هي موان 2 هنا غتكون بوان 2. دونك هادي هي لا سيمتري اللي غتكون عندنا هنا. بيان سور هاد البوان حتى هي كاين هنا. دونك لوطخ غتكون حتى هي هنا. دونك يكون سيمتريك. هادشي غادي ترسم لينا بيان سور سيمتريك. دونك وهاد لا كورب هادي غتكون هنا. فوالا هادي هي سي ليجي. C'est bon. Donc داكشي علاش غادي تكون لا فونكسيون سيمتريك بارابور ا هاد لاكس. بيان سور كاينين دوطخ فونكسيون
دونك حتى نشوفوا هذاك البروغرام ديال الجيوجيبرا باش نرسموا هاد لي فونكسيون هادو يكون عندنا نتعلموا ليه نديرو شي سيونس. دونك نتمنى انكم تكونوا استفدتوا اليوم. هاد ليكزارسيس هذا فيه بزاف ديال الحوايج والنيفو ديالو حتى هو شويه طالع، دونك مزيان تعاودوه باش هكا تفهموا احسن هاد كيفاش نرسموا السي اف وكيفاش نرسموا لي كور ولا ريلاسيون ما بين لي كور. دونك ملي انت كتكون ترانسلاسيون انت غنديرو مثلا لا سيميتري، انت غادي تكون سيميتري اكسيال ولا سيميتري سنترال. دونك هذا مكان ونتمنى انكم